سر، میں ول اپݨے اوں سوال والے پاسے آساں کہ اڄ تک شوبز توں علاوہ کیا مصروفیت ہے، کیا کاروبار ہے، کتھاں اپݨا ٹائم بسر کریندے پئے وے؟ کیونکہ آرٹسٹ سب توں وݙی ڳالھ ہے کہ بڑا حساس ہوندا ہے، معذرت نال، آرٹسٹ بڑا حساس ہوندا ہے۔ فنکار کوں اور درویش کوں ہر شخص نہیں سمجھ سڳدا۔ اور تساں جیڑھا زندگی دا 60 سالہ سفر ݙتی ٻیٹھے وے، میرے خیال دے مطابق زندگی پوری جیڑھی ہے تساں کلچر کوں، ثقافت کوں، دھرتی کوں، ماں ٻولی کوں ݙتا ہے۔ تے اڄ کل شوبز توں علاوہ، کیونکہ شوبز دے حالات ایں ٹائم لاہور وچ شوبز سارا جیڑھا کراچی شفٹ تھی ڳئے۔ تقریباً۔ تہاݙی کیا مصروفیت بݨ ڳئی؟ میں سی شو روم اتھاں چھپر شاپ ملتان روڈ تے۔ اچھا سائیں۔ اتھاں ہی ہک شو روم کھولیم۔ اچھا۔ اور چلو، اے خدمت خلق ہے، ٻالڑیاں دی شادی تھیندی ہے، جہیز پیکج ݙینا، سستا سستا ݙینا۔ واہ واہ۔ انہیں دے گھر وسن۔ واہ۔ اچھی کوشش کرینا جو انہیں کم جیڑھا بݨدے، اوندے وچ کوئی بے ایمانی نہ تھیوے۔ ایندے وچ بڑا ہوندے جو صوفہ تساں گھندو، اوندا پتہ تے نہیں اندر کیڑھا فوم لڳیا پئے۔ جی۔ میں کوشش کریندا جو دیانتداری نال اچھا مال لڳے، اچھا کم ونڄے۔ ٻالڑیاں دی شادی تھیندی ہے، انہیں کوں میں خاص ڈسکاؤنٹ ݙینا۔ کوشش کریندا جو انہیں دا جتھاں گھر وسے، اتھاں میݙا فرنیچر ہی ونڄے تے او خوش تھین جو بھئی اچھا سستا فرنیچر انہیں کوں ملے۔ اے ول میں کوشش کیتی ہم۔ ݙیکھو، لوگ بڑی عزت ݙیندے پن۔ ملتان روڈ تے آباد تھی ہے میرا شو روم، ماشاءاللہ۔ جی ناظرین، میں ضروری سمجھساں کیونکہ استاد ہن، اکیڈمی ہن۔ ملتان روڈ لاہور دے وچ جݙݨ تساں آسو ملتان روڈ تے، تے چھپر سٹاپ ہک بڑی مشہور جگہ ہے۔ تہاکوں سامݨے اورنگزیب لغاری صاحب دی بڑی وݙی ساری تصویر نظر آسی۔ جݙݨ وی تہاݙا آوݨا ونڄݨا ہووے یا تساں چاہندے وے کہ اساں اپݨی دھیاں کوں، بھیݨیں کوں، فیملی کوں اچھا فرنیچر ݙیوݨا ہے، معیاری فرنیچر ݙیوݨا ہے، کیونکہ میں پہلے ݙس ڳیا کہ فنکار اور فقیر، اے ݙو جیڑھے لوگ ہوندے نے، انہاں کوں ہر بندہ نہیں سمجھ سڳدا۔ نہ فنکار کہیں نال فراڈ کریندا ہے تے نہ فقیر کہیں نال دھوکا کریندا ہے۔ تاں اورنگزیب لغاری صاحب کوں ضرور آ کے ملسو، وزٹ کریسو۔ تاں لغاری صاحب، پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں، ایویں کجھ کیونکہ مٹھے مٹھے سوال وی تھین۔ ہݨ میں چاہندا پیاں، ٻہوں سارے پاکستان دے سینئر آرٹسٹ جنہاں دا آخری لمحات بڑے عجیب و غریب گزرن، یعنی بگ سٹار، جیندے وچ اگر میں اپݨی پٹی، سرائیکی پٹی دی ڳالھ کراں تاں ٻہوں سارے نام ہن جیڑھے میرے سامݨے کھڑے ہن۔ ایویں اگر پاکستان فلم انڈسٹری دی ڳالھ کریں نا، تاں تساں کیا سمجھدے وے؟ ہک بندہ بڑے عروج تے ہوندا ہے، اوندے واسطے پھلاں دیاں پتیاں وی ہوندیاں ہن، گلدستے وی ہوندے ہن، استقبال وی ہوندا ہے، سکیورٹی وی ہوندی ہے۔ اوہ بندہ جݙݨ اولڈ تھی ویندا ہے، جݙݨ مطلب ہے کہ او فیم نہیں رہندا، تاں ایندے تساں فنکار کوں قصوروار ٹھہریسو؟ کیا ہے، کیوں معاملات ہن کہ فنکار دا جیڑھا آخری وقت ہے، او بڑا ݙکھاں دے وچ بھرا ہویا ہوندا ہے؟ نہیں، ایسی ڳالھ نہیں، ہر فنکار دا تے نہیں ہوندا ایویں۔